محترم جناب مولانا مسلم جان سے امیر عالم مجلس تحفظ ختم نبوت حصارہ نہری، حضرت مولانا نور العالمین سے دامت برکاتہم، حضرت مولانا برہان سے او زما سر اغلے رور، حضرت قاری عطا اللہ سے او گنج پیر علماء و مسلمانان ورونو دانن ساس پدے جندی کلی کی دا قائد و جہان سرور کائنات خاتم الانبیاء حضرت محمد صلی اللہ علیہ وسلم داغی پر ناموس سلسلہ کی دا اجتماع منعقد دا علماء و دا موقع مناسب ارشادات فرمائل او وقت دیر زیاد مختصر دے مازیگر جمع وقت کی دن کے دے استاس و مخیتا یو مختصر خبر اکدم نن زمن دے پاکستان حکمرانان او دا عالمی دنیا کفر یو مشن پا پاکستان کی سر ترسول غاڑی او غمشن دا کہ کم غلام مرزا قیدانے کہ دا اسلام نہ خارج دے غیر مسلم دے کافر دے اغیبے دا اسلام پا قلا کی درادن نکول کوشش دے پارا آئینی او قانونی لار گوری او دنیا کی آگئی او دجل او پریب سرا امت مسلمہ او انسانیت گمراہ کئی اغیوی منگم مسلمانانی تاسو پینز وقت منس کوئی دغا منگ پینز وقت کو تاسو جی کم کلمہ وائی دغا کلمہ منگویو تاسو جی کم اعمال دا اسلام دی دا شریعت دی پاگی منگ عمل پیرائی بیاد اسلام دا دائرین پس منگا اباسی منگ تا غیر مسلم والی وائی من تا کافران ولی وائی عزیزانو یو سادہ شان تا پوست دی کہ حضرت موسیٰ علیہ السلام پا زور کی کمو انسانانو دا حضرت موسیٰ علیہ السلام پا لاز بیعت کڑی او دائی کلیمے ویلی چی لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ نو آگی تا خلق سن امور کئی دا شریعت پہ اصطلاح کی آگی تا یہودیان وی او کنوی آگی تا پر اسرائیل وی او کنوی کسبل سن امیر بیرات موسیٰ علیہ السلام دا دور نباد عیسیٰ علیہ السلام چی دنیا تر آگی آگی دا خپل نبوت اعلانو کو وسکدغی یہودیانو کی سوک حضرت عیسیٰ علیہ السلام ماد ایمان راوڑی او دا کلمہ وی جی لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ نبیہ بدت سن امور کے دا عیسیٰ شو کا نشو موسیٰ علیہ السلام میں چی دبل پیغامبر اقرار ہو کو از عیسیٰ علیہ السلام میں اقبل پیغامبر او نبی تسلیم کو نو دیتا با عیسیٰ وی کبل سبو او عیسیٰ علیہ السلام دا زمانے نباد کہ دا دوانو جانو سردار کائنات تر آگے او دا خپل نبوت اعلان وکو وزدغی بنی اسرائیلو کی غڑا دا کابر علماء عبدالسلام رضی اللہ تعالیٰ عنہ کہ دا یہودیانو غٹ عالم دے اگا دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پلاس کے لاس ورکی او دا کلمہ ہوئی چھے لا الہ الا اللہ محمد رسول اللہ اس بدے دسوئے دغی عبداللہ ابن سلام تبا مومن وے صحابی وے عیسائی او یہودی ور تنشوئے لے ولی چھے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تا نبوت اقرار ہو اس دا پدغی دور کی جی کم خلق دا غلام قیدانی اقرار کی دا نبوت پا ارا تشریقی او پا ارا الفاظو کی چاگا نبی منی ناغا دا مسلمانانو دا سفنو نجدا شو
اگر مومنانو دا سپنو نہ جدا شو لہذا اگر اسلام سریش تعلق و اسکار نہ بات ناجیزان یو پتا کہ دھوکہ کی عام مسلمانان دھوکہ کی کہ من کم دا کلمہ ہو فقی دا جالان دا محمد رسول اللہ نا اگر غلیظ ترین کافر مراد اخلی کہ دا قیدان پخاور وان پیدا شوئے غلام قیدان مرزا دے دا شان سے داغی کتاب تذکرے تا دا اللہ وحی ہوئی داغی خضو تا بی بیانو تا امہات المومنین وی نعوذ باللہ داغی مرگر تا دا صحابہ و در جور کی دا پدے خاور باندے آباد دی او داغی دا پر اللہ را ورولشی او زمان استاد مسلمانانو بچی کفر تا داغی دا دعوت دا پر جدے اللہ را ہم ورولشی عزیزانو اللہ جل شانہ تاسو مخاطب کی قو انفسکم و اہلکم نارا زان او خپل اولاد جہنم دور نہ بچ کے لہذا د خپل ایمان تحفظ کول د خپل بچو د ایمان تحفظ کول دا د هر یو مشر فرض او ذمہ داری دا چې الله جل شانہ زمان تاسو بغاړا کوي لہذا کزما بچے په سکول او کالج او یونیورسٹی تزی پوری ذہنی تربیت کرے جگہ گستاخان او دا گمراہ خلق دا مرتد او کافرانے دا ایمان دا دولت نہ جرے محروم نہ کرے دا وکو کنا دا ذمہ راضی با پخپل ذمہ باندھے اپنا لہذا ہم پتہ سی او کوشش او محنت کی پدے پورا ملک عالمی مجلس تحفظ ختم نبوت دا غیو ذمہ داری ادا کی کہ دا دوارو جانو سردار دا ناموس او دا غید عزت تحفظ کی او دا مسلمانانو دا ایمانو نا تحفظ کی دا غید پر دا اجتماعات دینے دا استاسو پیسارا نہرے کی دا دا یو یونٹ اجتماع دا پشپگشتم تاریخ دا جمعی پورز جمعی مانزن آباد دا گلاباد پا دا غی جنازگاہ کی انشاءاللہ ستاسو دا ایسارے نے رئیون ان کنسل دا ختم نبوت جلسہ کی دنی کی دا چاگی تا خپل راشو خپل کشران راولو آگا کم علماء کی راضی کی پتا کہ موضوع باندے منتاسو پیش والی جدا دا ایمان آساس او بنیاد او بے انشاءاللہ پا 4 اپریل باندے دا ٹول تحصیل پسط باندے دا ہائی سکول پر گراؤنڈ کی سنچ توقع لمخی وادی مشان ختم نبوت کانفرنس شروع اگا کی دن کے دے اگے دے پالم کے دے منتاسو حلی زلیو انشاءاللہ کیوں بکر او کلچم دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ناموز دے پارا منتخب العلماء مفتی نور الممین سے یا نور علماء دعوت راکی پل 1000 کارون بار اس دکو او اگے کی با عاشقان و غندہ کی شمولیت کے شرکت پر اللہ پاک دے استاسو و زمان ناناستا دا وائل اور دل پخبل علی دربار کی قبول کی درود شریف وائی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد صلاتاً تنجینا بها من جمیع الاحوال والافات و تفضیلنا بها جمیع الحاجات و تطہرنا بها من جمیع السیئات و ترفعنا بها اندک لدرایات و تبلغنا بها سرغایات من جمیع الخیرات فی الحیات و بعد الممات انک علی کل شئ قدیر کریم اللہ دے سن مرگرو چھے دے اجتماع دے پارا جانی مالی کوششو نہ کری دی اللہ جان مال کی برکت ہوا چھے زوانوں کی برکتو نہ نازل کی اللہ دے دے صحیح او محنت بندے دنیا و خیر کے وردور کی اللہ دے دی پتو فیل وانے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب کی دے حضور سرزم عشق و محبت نصیب کی اللہ سن مسلمانانو دے اجتماع کی شرکتو کو اللہ مشکلات آسان کی ضرورتوں نے دخل و خزانوں نے پورا کی کہ بیماران نے شفا کا ملا جل و تور کی اللہ کا نور ضرورتوں نے کریم اللہ استا خزانے دار خیر نہ ڈکی دی اللہ من ہر یوم محتاج دی اللہ دخل و خزانوں نے زمان کے احتیاج پورا کی اللہ دا ذلت و رسوائی دا جون نہ محفوظ کی و ملک پاکستان باندے رحم کی عالم اسلام باندے رحم کی اللہ دا مسلمانوں نے اسلام خلاف سمنا کوششوں نے سازشوں نے روان دی اللہ ناکامے کی اللہ امریکہ برطانیہ اسرائیل ذلیل و خوار کے
اللہ نے سو نابودے کی تباہ و بربادے کی مسلمانان داغی دے شر نہ محفوظ کی، اللہ امت مسلمہ پہ خیر باندے متحد متفق کی، اللہ اسلامی دنیا باندے مسلط حکمرانان کاغد کفار و جنٹی کی اللہ تباہ و برباد و نیست و نابودے کی جپار نکل و پار جامع کی، او اللہ کرے دے امت او دا مسلمانانو خیر خواہی دا ملک خیر خواہی، اللہ اگی تا نور عزتوں نور کی قوتوں نور کی، او اللہ اسلامی دنیا تا صحیح مسلمانان صحیح مومنان صحیح حقداران اگا واقداران جوڑ کی، او اللہ زمان دنیا و خیر خیستہ کی، اللہ دا اولیاء اللہ سرا دا علماء سرا زمان تعلقون مضبوط کی، زمان محبتون و دوستی ور سرا جوڑ کی، اللہ دا غیرون زمان لمنے و زمان دوستانے کٹ کی، کریم اللہ سبنا خیر دعا گانے نبی کریم صلی اللہ علیہ وسلم دنا وقتی نے غور رائے کی، اللہ سبنا شمول نبی کریم صلی اللہ علیہ وسلم پناہ وقتی پناہ تے غور پناہ تے را کی، وانتا المستعان علیکم۔